دوستو ماں بہنوں، قرآن کی یہ سورے کو پڑھنے اور سننے کے بے شمار فائدے ہیں، بے شمار ان کی فضیلتیں اور برکتیں ہیں۔ آپ یقین کر کے تو دیکھیں، اگر آپ کو تجوید کے ساتھ پڑھنا نہیں آتا ہے تو پہلے آپ سب کو ایک مرتبہ ان سورے کی تلاوت کر کے سنا دیتے ہیں، آخر میں اس کے فائدے بتاتے ہیں۔ آپ پیارا سا کمنٹ باکس میں آمین لکھ دیں، آپ سب کے لیے دعا کریں گے۔ آپ ایک مرتبہ سن کر دیکھیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذا أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون
والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا وأنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بسم الله الرحمن الرحيم
या अय्युहल मुज़्ज़म्मिल क़ुमिल लैला इल्ला क़लीला निस्फ़हु अव इंक़ुस मिन्हु क़लीला अव ज़िद अलैहि वरत्तिलिल क़ुरआन तरतीला इन्ना सनुल्क़ी अलैका क़ौलन थक़ीला इन्न नाशिअतल लैलि हिय अशद्दु वतअन व अक़वमु क़ीला इन्न लका फ़िन्नहारि सबहन तवीला वज़कुर इस्म रब्बिका वतबत्तल इलैहि तब्तीला रब्बुल मशरिक़ि वल मग़रिबि ला इलाहा इल्ला हुवा फत्तखिज़हु वकीला वस्बिर अला मा यक़ूलून वहजुरहुम हजरन जमीला वज़रनी वल मुकज़्ज़िबीन उलिन निअमति वमाहिलहुम क़लीला इन्न लदैना अंकालन व जहीमा व तअमन ज़ा गुस्सतिन व अज़ाबन अलीमा यौम तर्जुफुल अर्दु वल जिबालु व कानतिल जिबालु कसीबन महीला इन्ना अरसलना इलैकुम रसूलन शाहिदन अलैकुम कमा अरसलना इला फिरऔन रसूला फअसा फिरऔनुर रसूल फअखज़नाहु अखज़न वबीला फकैफ तत्तक़ून इन कफ़रतुम यौमन यजअलुल विल्दान शीबा अस्समाउ मुन्फ़तिरुन बिहि कान वअदुहु मफ़ऊला इन्न हाज़िही तज़किरा फ़मन शाअ इत्तख़ज़ इला रब्बिही सबीला इन्न रब्बका यअलमु अन्नका तक़ूमु अदना मिन सुलुसैल लैलि ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار علم أن لن تحصوه فتاب عليكم فاقرؤوا ما تيسر من القرآن علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فاقرؤوا ما تيسر منه وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله وخيرا وأعظم أجرا واستغفروا الله إن الله غفور رحيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ تو میرے عزیز دوستو، آپ سبھی نے ایک مرتبہ اس ویڈیو کے اندر سورہ یاسین، سورہ مزمل، سورہ کوثر اور درود ابراہیم کی تلاوت کو سنا ہے۔ میں آپ کے وقت کو ضائع نہیں کرتا ہوں، میں ضروری بات پر آتا ہوں۔ ہاں میرے عزیز دوستو، آپ یقین کریں بے شمار ان سورے کو صرف ایک مرتبہ پڑھنے اور سننے کے فائدے ہیں، اور اگر آپ سب نے عمل کر لیا تو انشاءاللہ آپ سب کو ضرور فائدہ ہوگا۔ جتنے فائدے پڑھنے کے ہیں اتنے ہی سننے کے ہیں، کیونکہ قرآن کا پڑھنا اور سننا دونوں عبادت ہوتا ہے۔ اگر آپ پڑھنا جانتے ہیں، آپ کا دل کر رہا ہے پڑھنے کا اس قرآن کی دعا، اس وظیفے کو، تو آپ پڑھ بھی سکتے ہیں۔ سورہ یاسین قرآن کے 22ویں پارے میں شروع ہوتی ہے، لاسٹ میں، اور 23ویں پارے میں مکمل ہو جاتی ہے، اور سورہ مزمل قرآن کے 29ویں پارے میں موجود ہے، اور سورہ کوثر بھی 30ویں پارے میں، اور درود ابراہیم جو ہم سب نماز کے اندر قاعدے کے اندر پڑھتے ہیں، لیکن آپ پڑھ نہیں سکتے ہیں، تو اسی لیے الحمدللہ میں نے خود آپ کو اس ویڈیو کے اندر ایک مرتبہ ان سورے کو پڑھ کر سنایا ہے۔ آپ صرف سن ہی لیا کریں، دن میں کبھی بھی ایک مرتبہ اگر آپ نے عادت بنا لی، ایک معمول بنا لیا، تو انشاءاللہ اس کی برکت سے اللہ رب العزت آپ کے گھر سے تمام مشکلوں کو ہمیشہ کے لیے دور فرما دے گا۔ سبحان اللہ۔ یعنی قرآن کے اندر بہت ساری صورتیں ہیں۔ حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم کا ارشاد ہے، جیسے ہر چیز کا دل ہوتا ہے ویسے ہی قرآن کا دل سورہ یاسین ہے، اور سورہ مزمل، سورہ کوثر، درود ابراہیم کے بہت سارے فائدے ہیں۔
तो अगर आपके घर में तंगदस्ती है या फिर परेशानियां हैं, मुश्किलें हैं, आप कोई ना कोई मुश्किल में फंसे हुए रहते हैं, आप ये चाहते हैं कि मेरे घर में खूब बरकतें रहमतें हों, तो आप आज ही से और अभी से ही कुरान की इन तिलावत को बजा दिया करें। सुबह में, मॉर्निंग में, या फिर दोपहर में, शाम में सोने से पहले आप रोज़ाना एक मरतबा सुनकर देखें सुकून के साथ, और फिर ख़ुद आप कहेंगे कुछ ही दिनों के अंदर अंदर आपके घर में आपको सुकून पैदा होने लगेगा। किसकी बरकत से? कुरान की बरकत से। कुरान को जिस जगह पर पढ़ा जाता है या फिर उसकी तिलावत को सुना जाता है, उस जगह पर अल्लाह रब्बुल इज़्ज़त बरकतें रहमतों की बारिशें अता फरमाता है। सुबहान अल्लाह। तो आप सब मेरी बात पर अमल करें, और जो भी आप मुराद अल्लाह रब्बुल इज़्ज़त से मांगेंगे, आपकी हाजत होगी वो पूरी हो जाएगी, आपकी गरीबी दूर हो जाएगी, आप बेशुमार पैसा कमाएंगे। लेकिन आपको नमाज़ों की पाबंदी करना है, नमाज को नहीं छोड़ना है। नमाज के बिना ना ही कोई दुआ कबूल है, ना अमल कबूल है। और इन्नमल आमालु बिन्नियात, अमल का दारो मदार नियतों पर है। नियत पक्की रखें, यकीन कामिल रखें, आपको फ़ायदा ज़रूर होगा। मालिक व मौला, हम सभी ने एक मरतबा इस वीडियो के अंदर सूरह यासीन, सूरह मुज़म्मिल, सूरह कौसर 3 मरतबा और दुरूद इब्राहीम की तिलावत को सुना है। मौला, इसकी बरकत से हमारी तमाम मुश्किलों को आसान फरमा, हमारे घर से तमाम आफतों को दूर अता फरमा, ज़मीनी आसमानी बलाओं से महफूज अता फरमा। हम सभी के कारोबार में, दुकान में, मकान में बेशुमार बरकतें रहमतें अता फरमा। मौला, मेरे जितने भी सब्सक्राइबर हैं मौला, जो कुरान की तिलावत को सुनते हैं मौला, उन सभी की दिली जायज़ तमन्नाओं को पूरा अता फरमा। आमीन या रब्बल आलमीन। चलिए मेरे अजीज़ दोस्तों, मिलते हैं नेक्स्ट वीडियो में। दिल से मैं गुजारिश करता हूं, अगर आपको वीडियो पसंद आए तो बड़ी मेहनत पड़ती है सिर्फ एक वीडियो बनाने में। आप सब इसी में की वीडियो देखना चाहते हैं तो आप साहिल सिद्दीकी नेटवर्क चैनल को सब्सक्राइब कर लें। इसी में की इंशाअल्लाह आपको नई से नई वीडियो मिलती रहेंगी। चलिए दोस्तों।